مڑادار چاروکاں، ما چو گپ و تران کنگا ایں ایران اسرائیل کشیدگی و ایشی سرا مکران ءِ خاص طور پر بلوچستان ءِ پاکستان سرا معاشی اثرات، گپ و تران برجاہ ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں میر گپور ہوت صاحب، آئی ءَ ہم گیشیں گپ و تران کنیں۔ السلام علیکم سر۔ جی جناب، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تئی باز منتوار، تو جو وت کشت مراگش ءَ ہوار ایں، چونکہ ما گندگا یک جنگی صورتحال یا ایران اسرائیل ءِ کشیدگی، تو بنیادی طور ایشی یک منفی اثرات، معاشی اثرات بلوچستان ءِ سرا، نہ صرف مکران ءِ بلکہ بلوچستان ءِ سرا۔ تو شما چے سرپد بے کہ اے حوالہ اگر چوشیں صورتحالے ودی بیت تو چے پلاننگ اور حکمت عملی حکومت بلوچستان ءِ بوگ لوٹی؟ ما گندیں کہ تیل ءِ قیمت مزنیں پیمانہ ءَ بلوچستان ءَ ایرانی تیل ءِ پاکستانی اویلیبل نہ ایں، بڑتا، اشیاء خوردونوش ءِ قلت بوتا۔ شما ایشی ءَ چہ پیم چارے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما بہرحال اے جنگ ءِ صورتحال کہ ایران ءِ سرا کہ پیدا بوتا، ما اول کہ تئی وش نیوز ءِ لک منت، ما لک وش نیوز ءِ چینل ءِ حوالہ ما اسرائیل ءِ گوں امریکہ ءِ ای بدمستی و ای استیں ناجائز، انسان سوز، انسان کش جنگ ءِ مذمت کناں، بحیثیت سیاسی ادنائی ورکری حیثیت ءَ۔ و دومی من بحیثیت علاقائی حوالہ کہ منی تعلق چو گوادر ءِ مکران ءِ، ما سرپد باں ای جنگ ءِ اثرات، معاشی اثرات مئے سرا سک باز اثر کناں۔ پرچہ مئے معاش ءِ تعلق گوں ایران ءَ۔ و ایران ءَ چونکہ مئے یک حصہ ءِ مکران ءِ مستریں بہر یک صوبہ ءِ ہستے، اودا سیستان بلوچستان، و آ دمگ ءَ اثر کناں، پر آ دمگ ءِ حوالہ چہ مئے ای بلوچستان ءَ اثر کناں۔ مئے ہرچی کہ بارڈری پٹی ءِ، ای بارڈری پٹی ءِ معاش چہ ایران ءَ۔ لہذا منی خیال ءَ ای جنگ درستاں چہ گیش مارا اثر داں۔ و جنگ ءِ حوالہ اگر رجیم چینج بہ بی، و رجیم چینج گیشتریں نقصان مئیگ باں۔ ما ان ای رجیم ءِ حوالہ کہ ہرچی کہ سیکشناں، پابندیاں ایران ءِ سرا، ای حوالہ کہ مئے نیمہ کاروبار کہ بیگی، ہمے حوالہ بیگی۔ اگر باندا رجیم چینج بہ بی، دگہ نوکیں گورنمنٹ دگہ چیزے بہ بی، تبدیلی بہ، آئی ایرانی انٹرنیشنل تعلقات بین الاقوامی صحیح بہ با، گڑا مئے واسطہ باز مشکلات بی، معاشی مشکلات باز پیش کے۔ تو سر، چونکہ اے ایران اسرائیل تنازعہ یک ما گندیں کہ معاشی مشکلات تو باز بوتگاں، چونکہ 10، 12 روچ توکا مئے دیما۔ تو شما چے سر بلوچستان سرا اگاں خدا نخواستہ جنگ جاری بوت، دگہ چے منفی اثرات بوتگ تاں معاشیت ابید؟ سوال تئی آواز۔ ہوت صاحب، یا تو معاشی اثرات سرا تو گپ کو، اگاں اے جنگ خدا نخواستہ ختم مہ بوتیں یا جاری بوتیں، تو معیشت ءَ ابید دگہ چے منفی اثرات بلوچستان سرا کپتگ اتاں؟ نہ، منفی اثرات باز کپاں۔ نہ، چہ یک صورتحال ایش انت کہ ما درست، ما یک براتے اے دیمیں، یک براتے آ دیمیں۔ و اے حوالہ امکان، گیشتر امکان اے است، پدا اے بارڈری ہمے مئے قانونی رفت آمدے است، مئے قانونی رفت آمد سرا اثر کپی۔ مئے آ دیما خانوادہ کہ بار باں، گڑا ما مکمل بار بیں، یعنی مئے خاندان یک ایدے، یک اودے ما گندکا راہداری صورتا پاسپورٹ یا روانگا رفت آمدے ہستے۔ اے سماجی حوالہ مارا اثرات ہستا، مئے سرا اثر کپاں، مئے رفت آمد اوشت شکار بی۔ تو استاد، دومی نیمگا چونکہ اے تنازعہ اور دومی نیمگا ما گندیں کہ یک بارڈر ءِ حوالہ ءَ بازیں خدشات موجود اَنت، چونکہ ہمے بارڈر ءِ معاملہانی سرا شما یک طویل دھرنہ گوادر ءَ داتگ ءَ، چیزے جو تاجر برادری یا تیل ءِ کاروبار کنوکاں، دگہ کاروباری مردماں، آہانی خدشات تحفظات اَنت، چیزے شمئے پولیٹیکل پارٹیز آنی۔ تو شما چے سرپد بنیادی طور ءَ اے بارڈر ءِ کار کہ استیں اے وڑا سخت کنگ بوتا یا یک ٹوکن سسٹمے آرگ بوتا و دومی نیمگا دگہ بازیں معاملات آں یا فورسز سختی آں، تو اے چہ وڑا کاروبار کہ استیں آسان بوت کاں ایران بارڈر ءَ یا پرچہ لیگلائز کنگ نہ بی، ایشی ءَ شما چہ پیم چارے؟ چہ ای وہ لاتی انٹرنیشنل معاملات کہ مئے ریاست پاکستان آ سرپد بی کہ انٹرنیشنل لا حساب ما اے بی are پابند ایں، ما پابند آں کہ آئی سر سیکشن ہستاں، لہذا ما ای کارا قانونی کت نہ کناں۔ مئے مطالبہ ہمیش انت کہ کار غیر قانونی نہ، کار یک کارے، ایشی ءَ تو لیگلائز بکن و ایشی کارا بل کہ مردم کنگ، مردم دگہ ذرائع معاش نی۔ مئے علاقہ ءَ، مئے دمگا نہ کارخانہ، نہ فیکٹری، نہ زرعی ایگریکلچر کار است۔ لہذا مئے معاش ءِ دار و مدار بارڈر ایں۔ اور ما اے دھرنا ءَ داتگا، ما مرچی اے مطالبہ کنیں، اے ٹوکن سسٹم یا اے نمبرنگ سسٹم اے ختم بہ بی، باقاعدہ مئے بارڈری پٹی ءَ ہر دمگ ءَ چیک پوسٹ پچ بہ بی، بلے مخلوق وتی روزمرہ ءِ اشیا خوردنوش اشیا بہ بی، یا ٹک ٹک کہ ہمے تیل ءَ بی، یا کجام حد ءَ۔ انی ترا باور کن، اے یکیں ہفتگ ءَ اے جنگ ءِ صورت ءَ مئے گورا تیل ءِ جند است 120 ءَ چہ 288 ءَ لیٹرے۔ نوں مئے گورا اے اثرات خاص کر تیاب مئے بندنی علاقہ آں یا مکران ءَ اے اثرات سک باز کپتگ ءَ، معاشی ہم و سیاسی سماجی ہم اثرات کپتگ ءَ۔ ما اے گپ ءَ قطعی طور پر ایران ءِ جنگ ءِ حمایت نہ کنیں۔ ما ایشی ءَ قطعی طور پر ما سمجھیں پہ مئے واسطہ، مئے وجود ءِ واسطہ بلے خطرہ اے۔ تو استاد، دومی نیمگا ما گندیں کہ چیزے وفاقی حکومت ءِ نیمگا کراسنگ پوائنٹس کہ قانونی طورا پچ کنگ بوتگاں، بلے آہانی سرا ہم سختی باز اے۔ شما چے سرپد بئے آہانی تہا کاروبار کہ استیں چنچو بلوچستان ءِ مردمانی واسطہ نرم کنگ بہ بی؟ چہ کراسنگ پوائنٹ ہرچی است، بشمول مئے پاک گپ ریمنال بارڈر۔ کراسنگ پوائنٹ ءَ ما مزدوری کنگ ءَ، اصل ما ریاست واسطہ کٹ و کمائینگ دئیگ ءَ۔ مطلب یک مثال دیاں۔ انی گوادر پورٹ ءَ دنیا ءِ است 60 و چیزے ملین ڈالر خرچ بیتا۔ ما ہر ماہ 2 ارب روپیہ نقصان ایں۔ انی ما پاک ایران بارڈر کپ ریمدار، اودا است مارا ریاست پاکستان ءَ 500 کلدار، 1000 کلدار خرچ نہ کتا، ما آئی ءَ 5 ارب ہر ماہ رینیو دیگا ایں۔ ما است زر مبادلہ دیگا ایں۔ ایشی معنی ایشی کہ ما مزدوری کنگ ءَ، ما ریاست ءِ واسطہ کار ءَ ایں۔ اے اگر بہ بی ہم مارا نقصان اے، ہم مئے ریاست پاکستان نقصان اے۔ اے ہمے گیس، ہمے ڈامبر اے، اگر ہمے لوکل آئٹمز آئیگا ایں، اے بند بہ باں، پدا مارا لوکلی سطح ءَ سک باز نقصان بی کہ ما ہر دو ریاستانی آخری کونا ایں۔ پاکستان ءِ آخری مغرب اے، ضلع گوادر اے، ایران ءِ ہم آخری صوبہ سیستان بلوچستان اے، چابہار اے۔ تو استاد، دومی نیمگا چونکہ بجلی ما گندیں کہ اود مکران ءَ ایران ءَ چہ سپلائی کنگ بوگا ایں، بلے ہمے کشیدہ صورتحال ءِ دوران ءَ ما دیستگ کہ تیوگیں مکران ءَ بجلی کہ استیں منقطع بوتگا، شاید آئی ءِ ہما پاور پلانٹ کہ استاں آہانی سرا چیزے اثرات کپتگ اتاں۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بئے کہ نیشنل گرڈ ءَ بجلی ءَ گوں منسلک کنگ چنچو ضروری ایں و اے حوالہ گوشگ بی، بلے انگت تک منسلک کنگ نہ بوگا ایں و ہر بجٹ ءَ ما گندیں کہ ایشی واسطہ پیسہ مختص کنگ بی؟ بلے ما گوشاں مستقل طور پر چہ آ و دگہ ملک کی چونا ایران بغیر چہ پاکستان ءَ یا مئے مکران ءَ ایران دگہ ہم عراق ءَ، افغانستان ءَ باز ہمسایہ ملک ءَ بجلی دئیگ ءَ۔ اے بجلی مئے واسطہ نیشنل گرڈ است کہ مئے وتی ملک کی بجلی اے مارا برسی، ما یا حق ءَ آں۔ بلے اگر مارا اے منقطع مہ بی، مئے واسطہ اے فائدہ مند تر کہ نزدیک اے۔ و دومی ایشی کہ آ لوڈ شیڈنگ مت نہ بی، آ بیتا، ڈسٹرب بیتا، بلے پدا فعال بیتا۔ بلے من بذات خود ایشی حمایت کناں کہ حق ءَ آں کہ اے اگر کنٹہ مہ بی، اے مارا ہم فائدہ، ریاست ءَ فائدہ۔ ریاست ارزان زورگ انت، مارا ادھر ریٹ ءَ دیگ انت۔ بلے ما اگر نیشنل گریڈ ءَ ما منسلک بہ بیں، آ ہم بہتر ہے کہ ما وتی ملک کی، وتی ریاستی نیشنل گریڈ ءَ منسلک بیں۔ ٹھیک ہے، باز منتواریں، میر غفور ہوت صاحب تو اتکشت مراگش آوار بوتے، مردا جرکو نیشنل پارٹی ءِ مرکزی رہنما، سینئر رہنما غفور ہوت صاحب گپ و تران کنگا، ای گوشگ ہمیشہ کہ اے یک مزنیں، خطرناکیں، یک گمبھیریں صورتحال یا کشیدہ صورتحال اسرائیل اور ایران ءِ درمیان ءَ، ایشی اثرات براہ راست کستیں بلوچستان سر پمیشکا کپتگ اتاں کہ آئی توکا تیل ءِ نیاد ءَ بلوچستان ءَ مزنیں کساسے ءَ گیشی بوت، دومی نیمگ ءَ اشیاء خورد و نوش ءِ وردنی چیزانی قلت ودی بوتگ ءَ۔ و اے وھد ءَ کہ استیں دوئیں ملکانی درمیان ءَ ما گندیں کہ جنگ بندی نافذ العمل بوتگ، بلے دومی نیمگ ءَ ایران ءِ، بلوچستان ءَ گوں ہمگرنچیں ایران ءِ بارڈر کہ استیں اودا کاروبار کمے باز بندات کنگ بوتگ یا ہما بارڈر ءِ بندش اعلان کنگ بوتگ، واتر زورگ بوتگ۔ تو چونکہ ایران و پاکستان درمیان ءِ بارڈر ءَ سالے ارباں ڈالر ءِ تجارت بی، و ایشی ءَ ابید مقامی مردم کہ استاں آنی زندگی ضروریات انحصار کہ استیں بارڈر ءَ گوں وابستہ ایں کہ سرحد یا بارڈر ہمے وڑا بند بہ بی تو ایشی ءِ یک منفی، یک نیگیٹو امپیکٹے کہ استیں بلوچستان ءِ نوجوانانی سرا کپی، آنی روزگار ءِ سرا کپی، و مہلوک ءَ کہ استیں کاروبار ءِ حوالہ بازیں مشکلات درپیش باں۔ بریک ءَ زوریں، پدا شمئے نیمگ ءَ کائیں، گیشیں گپ و تران کنیں۔